مرچی بچار گوادر مچ ادا اتکا نشتا و ترا گوشگا ایں، ترا کلا دئیگ لوٹگا ایں کہ ما ترا نہ لوٹاں، ما تئی جبرا نہ لوٹاں، اے سرزمین مئیگ ایں۔ مخلوق پیش دارگی، دنیا پیش دارگی کہ اے کامیاب بوتا۔ ہما ریاست کہ وتی پورا طاقت استعمال کو ایشی خلافا، ہما راجی مچی مارا شمارا کامیاب کنگی۔ بلوچ جہد زندگ بات، بلوچ مزاحمت زندگ بات۔ او گوادر شہر ءِ نیمگا یک بلاہیں کمکے مارا اے بو کہ ذہنی حوالے ءَ بازیں مردمانی ذہن ءَ آ ٹائم ءَ گوادر ءِ مہلوک ءِ آ مزاج نہ بوتہ، بلے نون دیتے۔ ما ادا آیگا اتیں، بازیں سنگتانی گوشگ ہمش ات، گوشی کہ مہلوک وتی لوگاں آرام ءَ بوتہ، بلے تیرانی توارے کہ اشکتہ تو دوسرے جنیں آدم تچان تو بیا کہ مئے مہمان جتاں۔ بیچارہ چہ لوگاں مطلب در اتکگاں، اتکگاں پیداگاں، تیرانی توار نہ اشکتے لوگاں تاں، تیرانی توار اشکو ڈنا در اتکاں۔ اشاں دلا سمجھے تیرانی تواراں اشکناں ہمیش تچن مزید مہلوک درات۔ اے مطلب ادے مزاج ایں۔ و اے دوران ایشاں وڑ وڑیں سختی حالات، مطلب آپ تک شنی بند کنگ بو، گیس، لین، آ و ہیر و چونا مئے کرا نہ بوتا، بلے ورگی آپ تک بند کو، پریشان کنگ بوتا، بلے پشتا نہ کنزتاں۔ ہر وقت تو بچار ادا بلاہیں تعدادی اتکگاں، بیگاہ موجود بوتگاں، وتی وہدا وہدے کشتا۔ تو اے بلاہیں کامیابی ہے۔ و خاص کر ما اگنا کسی چہ مئے وجہ تکلیف بوتا، ما چاہی معذرت ہم لوٹیں۔ بلے منی خیالاں آ تکلیف نہ بوتگاں، مئے میزبان بوتگاں، آہاں تکلیفی ہم برداشت کتا، مئے گونڈو ادا بوتگاں۔ ابیتک بیں، مرچی بار بار ہمے گپا جنگا آیاں۔ ادا اے مئے دراہ کش کرا لوگ بوتگاں، چاں اتکگاں گونڈو ادا دستاں گپتگاں، برتگاں گوں شپاں کہ گوں ما بیائے گوں۔ 100 ءِ قریب ءَ تعداد بوتا، بلے شپ ءِ موجود ایں، اگر 10، 12 بوتگاں، آدگہ زیادہ کشاں لوگاں برتگاں گوں جنیں آدم کہ بیائے گوں، گوں ما شمئے لوگاں پریشان مہ بئے۔ آ روچی ادا شیلنگ بوتا، ہمے گونڈوشاں گپتگاں، درا لوگاں وتی ہم براں کتگاں۔ مطلب یک بلاہیں ہمتے، زانتگ مئے لوگاں چاپا بی، پدا ایشاں گراں براں، بلے ہمتے پیش داشتا۔ بگندے اے ریاست ءِ دومی ٹارگٹ ما بہ باں، مئے سنگت بہ باں، بلے شمارا ہمیدا نندگی ایں۔ مئے طاقت ما و شما ایں۔ ہمیشی کہ گندگ ءَ ما و شما ایں نا، اے ترستگاں وتارا چیر اش داتا۔ ہمے وڑے شر ترسینگی ایں۔ ایشان مئے راج گوستگیں 70 سال ایں ہمے وڑ ترسینتا، مارا ہمے وڑ ترسینتا۔ وتی صفانی توکا شر ہما دلار کشگی، ہما ڈیتھ اسکواڈ ءِ دلار کہ مرچی مرچی سرجمیں گوادر ءِ تہا ہر جاگہ، ہر کوچگ بندش کتا کہ بلوچ در میایاں۔ آناں بھی اے جواب دئیگی استے کہ بلوچ در اتکا و بلوچ در کئے۔ اے زمین، مئے زمین مارا توار پر جنگا ایں، مئے زر مارا توار پر جنگا ایں کہ بلوچاں بیائے منی واسطہ آواز چست بکنے۔ ما سمجھے کہ 27 تا کہ مرچی 9 تاریخ، اے 14 روچ پہ ٹوٹل بلوچستان ءَ بلاہیں امتحانے ءَ کہ بلوچستان ءِ تاریخ ءَ اولی رند ءَ پہ پروگرام یا اے کیسیں بلاہیں تعدادی ءَ مردمانی درآیگ ریکارڈ توکا چہ ساری نہ بوتہ اے چیز۔ نمبر 2، ما یکیں روچ ءَ جنگ، کشگ، آسو گیس شیلنگ، یک ظلم ءِ ہنچیں بلاہیں دا داستانے بو، 27، 28 روچاں بلکیں دوئیناں۔ کہ مطلب آ ہم ناقابل بیان ایں کہ یکیں وہدا پنچ شش جاگہ چہ گیش مردمانی سرا فیرنگ بی، شہید کنگ باں، ٹپی کنگ باں۔ یک بلاہیں ظلمے ءَ۔ منی خیالاں اے ظلم ءَ نیما یا 50 فیصد بلوچ ذہنی طور ءَ وت تیار کو۔ اے نقصے نہ بو، شہادت بوتاں۔ او شہادت نقصے نہیں کہ شہید بوتاں، ما اے نام ساری نہ زانتگاں کہ حمدان کئے، نصیر کئے، اصغر کئے، نام مئے ذہن ءَ نہ بوتگاں، بلے نوں اے نام تا قیامت مئے آتا زندگی مئے ذہن ءَ آیاں، مئے دیم ءِ نسلانی ذہن ءَ آیاں۔ پرچا آ نمیران بوتاں، ما ایشی نہ گوشیں کہ آنی ساہ در ات، آ زندگ بوتاں۔ کجام ترقی؟ تو گوادر ءَ را سی پیک ءِ نام ءَ سودا کرتا۔ اے گوادر ءِ دروشم ءَ تو بچار، تو یکے ہمے میرین ڈرائیو ات، آئی ءَ را ادا ڈن ءَ چہ آتکے، گوادر ءِ ڈن ءَ چہ مخلوق ادا آتکے، ادا ہوار بوتے، مچ بو، آئی ءَ ترا پیش داشت کہ تئی ترقی ایش انت۔ آئی ءَ ترا سب تئی ترقی ایش انت۔ و بلوچ ءِ واستہ تئی ترقی بوت نہ کنت۔ 70 سال ءَ تو بلوچ ءِ زمین ءِ سرا چہ ورگ ءَ ئے، بلے تئی لاپ پر نہ بیت۔ تو اے انگا لاپ سیر نہ بیت۔ تو بلوچ ءِ زمین ءِ سرا ورے۔ تو گوادر ءَ بہا کنے، تو سیمنٹ ءِ سرا سودا جنے، بلے تئی لاپ پر نہ بیت بلوچ ءِ زمین ءِ سرا۔ بلوچ ءِ مرچی چک پاد شپادے، بلوچ ءِ مرچی چک بے چادرے، بے گدے، آئی سرا گد نیستے۔ بلوچ ءِ چک مرچی ادا مرگا بیتے، آئی کرا یک ایمبولینس تک نیستے کہ آ وتی چکا را ببرتے شہرے توکا علاج بکنتے، بلے ہمے گوادر ءِ سرا تو ترقی ءِ نام نہاد ترقی ءِ دعویٰ کنے۔ ما حیران ایں۔ اے مردمان لج نہ کن کہ بلوچ مرچی اے جاگہ آتا کہ آئی چک مات گوہار روڈانی سرا آتکا، اے بلوچ ءَ را تا دگہ چکر ریپینے۔ ہما بلوچ کہ وتی چم ءَ وت لاش گندگ ءَ، آ بلوچ ءَ را تا دگہ چکر ریپینے۔ آ بلوچ ءِ واستہ دگہ ہچ پش نہ کپتا۔ ہما بلوچ کہ مرچی مرگ و زند ءِ نیام ءَ پش اوشتاتا، ہما بلوچ کہ شپ ءَ وپت ءَ نزاں سہب ءَ تک من زندگ بی یا نہ بیتے، آ بلوچ ءَ را تو دگہ کجام ترقی ءِ نام ءِ سرا ریپینے؟ مئے مخلوق ءَ لاش چست کتا، مئے مخلوق ءَ گار و بیگواہی دیستا۔ ایشی تو دیم دگہ چے بگندی؟ دگہ چے واسطہ بترسی؟ من چہ وتی مخلوق ءَ ہمے لوٹ کنی کہ پادائیں ہمک ظلم و زوراکی ءِ خلاف ءَ توار چست بکنیں۔ ہمک زوراکی ءِ خلاف ءَ توار چست بکنیں تاکہ وتی دشمن ءَ را پروش دات بکنیں، آرا پیش داشت کت بکنیں کہ ما چکا محکوم آں، ما چکا یکجا آں۔